بسم اللہ الرحمن الرحیم. اللہ حافظ محمد امامی علی و خلفی والفاطمت فوق الراس والحسن یمینی والحسین یساری ہاولائے حساری حسارو احلی و مالی و جیرانی و جداری و برحمتک یا ارحم الراحمین. صلوات ہو اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری. میں سوا دو ایک گھنٹے کی قربانی دیتی ہے تھوڑی واسطے باری والے بھائی امداد نو ٹائم 7 بجے آخر لیکن یہ ہوں 9:15 ہو گئے. میں بھی راضی ہو گیا محنت کتنی نالے ویلے نال پڑھ ونجا ہے تو وقت پیچھے تو سا ناراض ہو دے. چلو جو ایک گھنٹہ مجلس چھوٹ گئی ٹھیک ہے. سلوات پڑھو بلند آواز الحمدللہ. بہت بڑا مجمع میں مجلس سناوا. اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم. خطبہ ختم قصیدہ شروع سونا کر کر یہ تے زور نہ لگے تو کیوں پہ چاہتے ہیں بیٹھے. اچھا سبحان اللہ تیری زندگی یا علی انشاءاللہ میں جڑا گھر پر صاف بڑا لطفہ سے اللہ اکبر اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ قصیدہ پڑھنا ہے قصیدہ مینو سارے مومن چنگے لگ دیں لیکن جتے مینو سوا آدم دا وہ کچھی ہے لطف آدھا میں میں اگر محرمی انشاءاللہ ادھائی رکھنا ہے پردہ پہ کچھی ہے سے ہاں انشاءاللہ. تو میں قصیدہ تانوں سنائی تے ان حیران کر دے منا ترلے والی کیڑی جاکری ہوندی اے ایویں کئی فالتو گل کئی کئی کئی. مولا علی علیہ السلام دے ایڈے ایڈے غلام ہیں کوئی سورج لہن نہیں دیندا کوئی چڑھن نہیں دیندا کوئی علی کوئی تلے سج کے ایک بکر تو ملتان چوکھا دور ہے تلے سج کے نا علی دا ایک دیوانہ موٹی کھلو تو ہنے دا ہن ادھو بولو ہن ادھو بولو ملتان گرمی بڑی ہوندی ملتان بڑی گرمی ہوندی او میں اگلے دن جا کر لوں
شاہ شمس نے سورج تلے سٹ کے کوٹی بھن لئی، علی دے دیوانے مٹی دے دھیریے بنا کے کہ جنت لا لا، اور جنت خواب وچ بنیا لٹی پئی اے واقعی جنت وچ ایندا وچ ہے، جے پہلے دن خرید کیتی ائی اس انڈٹا سودا کیتا ائی تے مکرو جڑا ائی او رات سب کچھ دیکھ کے صبح گیا، مولا علی علیہ السلام بندے دی سمجھ وچ نہیں آندا، جناب سلمان نو دو بندے ملے چوک کو، انہاں کہ ایک نبی آئی کہ دو فلانے پرانے ہیں مہمان دوروں آئے ہو یمنی، اور کوئی پاک رسول نال بیٹھے جو ایسا جیسے لٹوریا سے اس لئے کو جن، جناب سلمان فرمایا ایک او ہستی ہے جن میں سنیان نہیں پیا سکتا، میری سمجھ اچ نہیں آئی، آئے تو مولا علی بیٹھے ہیں او دو میں بندے پھکی گئے، آقا تسا جڑا دورو آوے عزت کرن دے سلمان دی سچ دی قسم، سلمان تسا دی اہل بیت جو سچا اس چوک وچ ملے تے اسا آیا کہ تے او سانو اے جواب دیتا ہے، کیا سلمان تواڈے بھرا علی نو نہیں جاندا؟ واہ واہ، آقا نے فرمایا سلمان آویں دا پوچھ لینے، آ گیا سلمان ملے نہیں ملے، تو میری مکڑی وے میں کیڑیاں تکھیاں گلاں مکیں نہیں، ملے نہیں جی ملے کے پوچھے نے پوچھے تے کیا کہ اے کیا وا تو میرے بھرا علی نو کوئی نو جاندا؟ آقا میں کیویں جان سکدا، میں کوئی اللہ یا علی، میں کوئی محمد ہاں، میں تہاڈا نوکر سلمان ہاں، یہ بندے دماغ دے کمزور ہیں، اجے تسا پچھلے جمعے فرمائی علی نو ہے اللہ جاندا تے ہے میں محمد جاندا، یا علی واہ واہ یا زندگی زندگی، ایک دہاڑ ایک دہاڑ بول دو غلام مرتضی، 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 مجلس دے میں کبھی گدائی نہیں دیتا، بول دو غلام مرتضی، کیا عظیم فیصلے جو ہاد مرتبہ، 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 دو ہدا قرآن وچ آیا تذکرہ، واہ واہ یا علی، ایتھو تائیں قصیدے دا ہو گیا تارو، پڑھنا تا میں ہونے ذوالفقار دا ذکر قرآن، ذوالجلال دا ذکر قرآن موجود، نہ لبھے تا میں تلاش کر دے سا، ایک دہاڑے ذوالفقار آکھیا اے نوکراں دے ایک مہینہ جڑے ہوندے وڈے گھر دے جڑے ملازم ہوندے نا، او جے تو وکھرے بیٹھے ہوئے نا، ایک دوے نال گلاں کرے نے،
ممبر گواہ ہے سائیں نال دھوکا نہیں کیتا عزت اٹھائی کھلوتی ہے معیار اٹھائی کھلوتا جوانی اٹھائی کھلوتی مت کہ گبرنو غلط فہمی ہوے میں اوتا سر لال ایسا پوترو ہے نا یہ گل نہیں توجہ کرے توجہ شیر پہ شیر شیر بچڑا اپنے پاک بیڑے فرمایا ام الحسنین حسنین دی اماں سیدہ کمرے چ میری ذوالفقار چاہیے بی بی پاک مینوں چاہنا ہے میرے تے تھوڑی جی اے یا علی یا علی شیر مکے تے نارا آوے انج ودوات مول بند بندے نوں گلے کھلوے دی کیونکہ ذاکرن دے ذہن وچ ساری مجلسہ کھلوتی ہوندی ہے بھائی تو پر تو دے وڑنا تو پر تو دے تو تو اگا تے وٹ اگا شیر مکے تے نارا مارنا ہے بے دکا نارا نہیں مارنا ثواب بہت زیادہ ہے لیکن شیر جا ویکھ ذوالفقار دی سن سن جنا بی بی پاک مینوں چاہنا ہے میرے تے تھوڑی جی دھول لگی پئی آئی ان اپنی سارا لی چادر نال اے ان کا چھوڑیا ہن بول سیدہ مینوں صاف کیتے جان ودھیا یا نہیں ذوالفقار دا ودھ گیا لیکن ایتھے اپنی سنائی آئی میری سن تینو جات جی تہ بن دیر سول نے میں نو جو کھوائے چادر چ بطول نے چلدا کوئی نہیں پیے نہیں ہٹا لیو او مومنوں نو اوکھا کر رہے بسم اللہ اے پکھا چا کے اینی رکھ چھوڑو کوئی نہیں لوڑن چلاون دی مینوں کائی ہوا دی لوڑ نہیں انہاں بندیاں دے گھمے او اول اپنے کو کو نہ این با این با این با تو اے تو بلند کر کے جا رہے یا علی یا علی بند کر کے چک لے اے بندے اوکھا کر دے اے تیری دریا اے مجمع سارا مینوں نہیں سیندا پے وہ مینوں اے دے پکھا جھلے لو واہ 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 ذوالفقار آکھیا قبلہ جی ذوالفقار آکھیا مینوں سیدہ نے صاف کیتے ہن بول ذوالجناح دے تینو صاف ہاتھ ڈھیر اٹھے پیچھا تھوڑے اٹھے
میں بولی اللہ دے میں بھی ارادہ رکھتا بھائی توڑ تے سارے علی والے انکرے سے تمہیں بات کرے سا یا علی یا علی زندہ باد زندہ باد زل جناب جد گل کی تھی ساجد زل جناب تھوڑی جی چپ ہوئی تھوڑی جی تھوڑی دیر بعد ہی زل جناب میں اپنا ایک ہور ہور چیز یاد اپنا میں نشان میری شان ہور سن کیڑی سن میں بارویں چاونا ہے ہن بول میرے قبضے تے امام زمانہ دا ہاتھ تھمنے تے میں بڑے بڑے مکروں مار دینے اور سیدان دے دشمن میں مکا دینے ایڈی ایڈی تھلیاں گردنا میں منکرہ دیا کٹ دیونی نہیں زل جنا کھائی کھائی کھو اتھائی رو تین بار میں چاونے اور میری چھوڑ توجہ میں دروے کا زین حاضر کر سننے میں بار میں چمنے زل جناد ہے واقعی تین بار میں چمنے میری سونا تینو ہر تھا بیٹھی علی دلال چامنے میں تفوت علی دلال نوی اٹھا ہمنے زل جناب پیادا ہے زل کا سن تینو ہتھا وچ علی دلال چامنا جڑے ہون تائیں نے بولے ہاتھ کھڑا کرو سارے بولے نے اگر کوئی نہ بولے ہوندا تے میں شرط نال کل ہاتھ ہی کھڑا کر ای گلا سائیں کریں گے میرے کول میری مجبوری ہے ویسے میری مجال میں تیس دردہ ادنا جے ملازم سائی کرانن ہون سننے شیر تم پڑھ نہیں ہونے وڈے شیر ہیں لیکن آج شیر سنے زلکارہ کے زلجنا ہون بس ہون میری عظمت سن کیڑی میں عرشہ تو نازل تھائیا ہون بو ادھوی تو شک نہیں زلکار عرشہ تو نازل ہوئی نہیں نہیں اگلی گالی سون میرا نام اللہ دی زبان تیرے ہون بول ہون بول زلفکارا کیا ہون بول زلجنا کیا ہون سون اور جڑے قرآن پڑھ دے رہا دے مومن قرآن پڑھ دے ہر ویلے پڑھ دے نمازی مومن ساریاں پڑھ دے ہمیں بندے آ دے نہیں پڑھ دے میں انہ جیدہ نمازی جتھا ہی کوئی نہیں علی والے نماز پڑھ دیں قرآن پڑھ دیں جی اہل بیت کا ذکر کر دیں سن دیں پڑھا دیں اے قرآن اور اہل بیت کا دامن نہ چھوڑا نہ لگا نبی رکھنا کیونکہ نبی دا حکم قرآن اور اہل بیت کا دامن نہ چھوڑے جرا کیسا پکڑے ہوئے دامن قرآن دا بھی ایسا ہکے ساری رات کھپ دیں ایسا ہکے بری آ جائیں یا علی 16,000 ختم قرآن کا ثواب واہ واہ چلو کئی اوکھ ہے تو کئی سوکھ ہے واقعی یا علی آکھنا اوکھا ہے آخری بھی تو فوراں ثواب ہی تو مل ویندا ہے یا علی دا اعلان نبی کی تا بندے جنازے تے نہیں آئے جی ہاں تو تے میں کیڑی شاہ ہے نبی دا جنازہ پیارے جی ہاں اے اپنے گئےاں کم پٹھے بھاڑے تے توجہ کرے
باہروے نو آوان دے وقت اسا نائی چاونے تینا دے گربان نے ہاتھ پا کے کڑا ہون پھاؤ کھاؤ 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 نبی آکے خیال کرے وہ ایک ایک چون چون کے مارے جو وقت سیدہ نے منہ لالے واہ واہ وہ سیدہ نے بھی پسے گردن اٹھانے تو ان منہ لالے نہیں کون دے بھی او بسم اللہ الحمدللہ بسم اللہ واہ واہ خیر خیر شیر حیران کام دے سا حیران زلفکار آکھے میں عرش تو نازل ہویاں سندا بیٹھا واہ واہ ادھو ویکھو لیکن کئی کئی لے مینوں ویکھو اُدھے ویکھو چکے یہ بھی حصہ ہے یہ بھی حصہ ہے چونکہ آج تک کوئی نہیں روک سکیا میں کون ہونا میں کہا ضرور میں نے ویکھو تے اُدھے مت وی کوئی باری بند کرو نا نا اُدھے ہی ویکھو اے وی تہاڈا حق بندا ہے ہر کچھ ویندا ہے تے میری گل سنو شیر پڑھ لب پیا ذوالفقار آکھے میں عرش تو نازل ہوئی ہاں ذوالفقار میرا نام اللہ دی زبان تیرے ہے لہذا میں افضل ہاں ذوال جناب دا دس سنے اللہ دی زبان جڑے بڈڑے بیٹھو قبروں چھوڑو پڑا تو دس دیر سو سال پہلے پڑھا تھا سیدھا او قسم خدا دی علی دے دل تے رسیدا مل گیا وندی پھل دے بری جا چٹھیاں وندی پھل دے بری جا چٹھیاں وندی پھل دے بری جا مسلم پتر عقیل دہے وہ دوجا سیدہ دفن ایک مسلم پتر عقیل دہے دوجا بی بی دفن
ایک مسلم پتر اکیل جاہے دوجا سیدہ جعفر سنے بھائی سنے غربت سنے کتنا بندے شبیر دیا دیا لاش تھیا تھی نگر نگر اللہ اللہ شال گئی تھی مریدا پیو نہ ویکھے اللہ ان دھیا پیو دی لاش تے نہ وین جویں شبیر دی دھیا ہیں امیر مسلم دی قسمت جڑا دھیا تو دور کٹھا ہے میرے پاس دیکھے رل گئی امیر مسلم دی زوجا وہ کہندا پیا میرے پوچھ جا پیا نوکر بابا نوکر اے لاہور دی ملکہ کول دواری تے گئے کرو علی دی دھیے غازی دی بھیڑے سب تو پہلے اجڑی ہے اسے دا سفر سب تو زیادہ ہے ہاتھ نے جوڑا سن دیا نوکر ہاں مظہر آزادار دا ہاتھ نے جوڑا نہ سننا بس ہے زین العابدین دے حکم تھے ایک کافرہ مدینہ ٹرے آئی ایدی تعداد ہائی 300 اس قافلے دا سردار جرنیل دو روایتن جڑا میں پڑے جناب حنفیہ دا پترے اکثر سندا پیا حسن والا دا پترے عبداللہ شاہ غالی واہ واہ دیکھے میرے پاس ہے سید لڑدا لڑدا اٹھو جائیں گے ایک قافلہ کتھے آیا مکران لہود لا مکان گوادر جنوا دن اتھے قافلہ آیا ابراہیم بن مالک اشتر دی قیادت اتھے غازی دی بھیر وین کیتے لگا اسا نبی دے رشتہ دار ہے سید ہے سانو امت مارے ہے ساڈے بھرا مارے نے ساڈے پتر مارے نے سانو مارے نے ساڈیا دھیا رل گئی اتوں فوجا بھیجیے جڑیا بسرے تے شام حملہ کر دیا آدن لالما سیدیا نو قید کیتا نے اے محمد بن قاسم اے بھی اسے قافلے نو گرفتار کرنا آیا تاریف لکھیا نے لیکن جہاں اپنا گھر قربان کر چھوڑیا سیدا تو راجہ دار اندا نام نہیں لے دے اندے کول سید پناہ چین اس اپنا گھر خاندان مرا چھوڑیا لیکن سید پیش نہ کی دے آج بھی سید آدھیا دعا کرے دیو سن بھلا ہوئی سال غازی دی بھین گوادر مکران تبلیغ کی تھی بیا سالت بعد وقت سندھ سیون وقت اتھو دریا سندھ کنارا میں نو بکھر لیا بیل اکٹھی یہ سارے کیوں چنگے لگتے ہیں اے آزادار تو سزیادہ کیوں میں پڑی کھڑا اتھو غازی دی بھین لنگ گئی ہے المالے دی بھین دی تبلیغ ہے اج تا سارے بادمی تھے موجود
بسم اللہ نو کرا ملن سائیں سنی مسہب ایکڑی بہون بہون مسہب سونا دریا سندھ کنارا مغربی 95 ہجری آئی بی بی سفر پہ کر دین اطلاع ملیے سجاد نو ظاہر مل گئی ہے مدینے والے پاس منہ کر کے دن آئے بیٹا بازارا دا مکو ہے میں پڑھیا ہے پلوٹ تائی میری سین تبلیغ کی تھی اگلے جملے ایک فقیر دن کتاب دے نہیں فقیر دن میں پوچھیا اللہ جانے سین دریا کتھو خراس کی توسی فقیر دسیا بکھر دے سامنے کیویں خراس کیتا اس کا بی بی پور دے پاس دیتا نجف والے پاس منہ پھر گیا دریا نو دیکھ کے تو سجن جو کیڑا وڈا دریا ہے تگیا نہیں آئی تگیا نہیں دیکھ کے نجف والے پاس منہ پھر گیا بابا علی نبیاں دی مدد کیتی ہے آج دیاں دی مدد کر دریا نو زورے میں وجنا لہارے دریا نزورے میں منڈا لہورے بابا مدد کر فارن گھر سوار ہے سنے جے مرکا پایا ہے گھوڑے بھجا دے کئی کئی لے چور کے متھا مار گیا دے تیرے رولان دے وڈے ارمان گھوڑا دریا دے قریب گھنے ہے پردار گھبرا نہیں نجف دے والی بھیجے نجری آج گھوڑا داخل کرے نا تو پور لائے کے پیچھے لگیا میں نے یہ پتہ نہیں دریا رستہ ہی دے سکتا ہی رستہ دیتا یا پانی نے اتھے پور ٹوٹا گیا دوسرا کنار آیا عرب دستور ہے کوئی احسان کرے احسان دے بدلے یا اجرت دیوی دیئے یا دعا یا اُدھے ہاتھ چمنے پودین بی بی آدھے سوال ہاتھ برکے چپر کر میں دعا دیوا کوئی تے متھا مار کیا دے ہاتھوں تے تو ان نر لیا میں تجال مالا را لیا میں تجھے ہاتھ چھپا یا دعا دے وہاں کوئی جمت ہمار کیا دے میں دے ہاتھوں دے تو سعید نر لوا میں تیڈا غازی بھی رہا بی بی آدھی اللہ آنکھ چھپر دے جتے تیر لگا ہاری غازی آدھے سر جھکا جتے پتھر لگے ہاری